السلام عليكم ورحمة الله وبركاته مشتركات العزيزات، أهلا بكم في قناتي. أهلا بكل المشتركات الجدد، وأهلا بكل اللي دخلوا جدد مازال ما اشتركوش. اشتركوا وفعلوا الجرس ليصلكم الجديد، ودائما كاين الجديد مع سعيدة. واليوم إن شاء الله راح نديروا نونتخمي، يعني حالة رائعة. يعني أنا ندير كل شيء من راسي كما تعرفوني، ما نشتي ننوع، نشتي حالة هذا درت بسكوي يجي هايل، ودرت كريم يموس بالقهوة بالنسكافيه، ودرت كريم كراميل، وبعدين درت كلاصاج ميغوار كراميل. جا روعة في الذوق هايل، ان شاء الله تجربوه وتردوا لي بالخبر. Bonsoir mes chers abonnés, bienvenue sur ma chaîne YouTube. Abonnez-vous, cliquez la cloche pour avoir du nouveau. Aujourd'hui, on va faire un entremets, Inch'Allah, mocha caramel, très très bon. J'ai fait un biscuit hier avec du chocolat poudre sucré, du chocolat liquide, chocolat fondu, un peu de Nescafé. Et j'ai improvisé comme d'habitude. Je casse les œufs, je fais monter les blancs en neige avec une pincée de sel et du sucre. Après, je rajoute les jaunes d'œufs et les ingrédients secs. Il contient aussi de l'eau, de l'huile, هنايا نبداو نكسر البيض. نبدا نطلع 6 وانا نكتب المقادير في صندوق الوصف. 6 بيض مع رشة ملح، ونضيف السكر تدريجيا حتى يطلع الخليط. نضيف هذاك صفار البيض وحده وحده، وبعدين نضيف الزيت والماء والشوكولا بودرة، اي يعني حلوة اللي نديرو في الحليب، ومع الشوكولا دائبة، ومع كاكاو، وملعقة نسكافيه. يعني الذوق يجي روعة ويجي خفيف جدا، تقدروا تستعملوه للكثير من الاستعمالات. ان شاء الله تجربوها يعني، وبكل التفاصيل تاعها. هنا اضفت النسكافيه، واضفت الزيت والماء والشوكولا بودرة والشوكولا دائبة والكاكاو والنسكافيه والدقيق طبعا والخميرة. والمقادير تلقاوهم في صندوق الوصف. درتو في يعني هذه الكمية يديركم، تقدروا ديروها في قالب تاع 40 على 40. انا درت هذه الكمية هنا، والكمية الباقية درتها في درت بها حلوة في قوالب المول العجيب. Vous pouvez mettre ce biscuit dans une tôle de 40 sur 40 parsemée de noix, ou bien moi j'ai mis dans une tôle plus petite et le reste je l'ai mis dans des moules magiques que j'ai fait précédemment dans la recette précédente. هنا نوجد، كنت وجدت الكريمة، وهنا وجدت الكراميل، الكريم كراميل يتسمى. Là je prépare le crème caramel et j'ai déjà commencé à préparer la crème, mais la vidéo a sauté. Je vais vous donner tous les ingrédients.
Et je vais mettre même l'explication de la crème. Le crème caramel, bien sûr, je fais un caramel. Puis je rajoute je le rajoute sur les jaunes d'œuf. Je remets à cuire quelques minutes. Puis je rajoute la gélatine et je mets dans un plat mini de film alimentaire et je mets au congélo pour quelques heures. Pour la crème, j'ai fait une crème anglaise, 25 centilitres de lait, avec une cuillère à soupe de Nescafé. J'ai mis sur le feu, j'ai battu 2 jaunes d'œuf avec 2 cuillères à soupe de sucre, une cuillère à soupe de maïzena. J'ai rajouté le lait chaud sur les œufs et j'ai remis sur le feu pour cuire. Après, j'ai rajouté une cuillère à café de gélatine fondue dissoute dans un peu d'eau. J'ai bien mélangé et j'ai mis dans une assiette. J'ai couvert de film alimentaire et j'ai laissé refroidir complètement pour lui rajouter la chantilly. Une simple crème. Là, le crème caramel, j'ai mis au congélateur. Voilà les ingrédients pour la crème. درت كريمة 25 سنتيلتر حليب، حطيته يسخن مع ملعقة نسكافيه، وبعدين ضربت 2 صفار بيض مع ملعقتين سكر وملعقة نشا، وأضفت هذاك الحليب سخون ورديتها على النار حتى تقالت. كي نحيتها أضفت ملعقة صغيرة تاع الجيلاتين، حرك جيدا وحطيتها في الصحن وغطيتها بورق شفاف تبرد باش من بعدين نضيف لها الشونتيي، هذيك الموس تاع القهوة تاع نسكافيه. وهنا أني نوجد في وبعدين درتهم لما وجدت هذيك الموس أضفت كاس شونتيي، طلعتهم على كاس ماء بارد جيدا وأضفتها للكريمة هذيك، وحطيت البسكوي في القوالب وكنت مصورة كل شيء وضاع لي الفيديو. نحط طبقة تاع الموس تاع النسكافيه ونحط هذاك الكريم كراميل نقطعه قد هذوك لي كاباري تاعي، نحطه لداخل، نزيد نغطيه بلاموس ونحطه في الكونجيلاتور يبرد. Quand la crème refroidit, je fais monter un verre de chantilly poudre avec un verre d'eau glacée. Je rajoute à la crème, je mets le biscuit, je découpe le biscuit aux mesures des gabarits. Je mets une couche de mousse au café. Je rajoute le crème caramel coupé aux mesures des gabarits. Je couvre avec la mousse et je mets au congélo pour au moins 6 à 8 heures. Là, je prépare le glaçage miroir économique avec du lait, pas de crème. Je vais vous mettre tous les ingrédients dans la boîte à ingrédients. Je fais un caramel, je rajoute de l'eau, puis je rajoute le lait avec la maïzena. Je fais cuire et puis je rajoute la gélatine et après je fais passer. Et je laisse tempérer. Je n'ai pas pour mesurer la température, alors je le laisse jusqu'à tiédir et je glace mes gâteaux. هنا وجدت الجلاçage miroir بالكراميل.
المقادير تلقاوهم في صندوق الوصف. هنا لما جمد لي هذاك لونطخومي تاعي، يعني والله راهو ذوق روعة، جربوه وما تندموش، خاصة في مناسبات، في خطوبة، في نجاحات، في أي مناسبة، يعني خاصة مع فصل الصيف، يعني حاجة هايلة. هنا نكب عليهم هذاك الكلاصاج ونخليهم يبردوا. بعدين أنا اخترت ندير لهم يعني تزيين بسيط بشونتيي. Là, quand mes entremets ont pris, laissez-les au moins 6 à 8 heures. Et puisqu'ils sont petits, ils se glacent facilement. Et je verse mon glaçage miroir au caramel dessus. C'est des entremets pas trop sucrés, très très bons, juste comme il faut. Comme vous savez, je n'aime pas les choses trop sucrées. هنا نفرغ نغطي جيدا هاد لي زونترومي تاعي بالكلاصاج، وكل المقادير تلقاوهم في صندوق الوصف. ونزيد نشرح لكم الكريمه، نكتب لكم بالشرح لان الفيديو والله تمحالي، يعني اسفه يعني، وعندي اشياء كثيره للفيديوهات تاعهم تمحاولي لازم نعاودهم، لكن هنايا حبيت نحطو، وانا ان شاء الله تكونوا فهمتوا الشرح. يعني الكريمه سهله، ونزيد نكتب لكم في صندوق الوصف حتى الشرح تاع الكريمه باش هكا ما نسهل لكم الموضوع يعني. وننصحكم بشده انكم تجربوهم، يعني حاجه راقيه وهايله. هنا لما نقلاصي او يهبط هذاك الكلاصاج نحاول نلمو ونزيد نكمل نقلاصي به، يعني وما تقولوش ما يكفيناش ولا يقطر نعاود نقلاصي. لا جي glacé mes petits entremets avec le glaçage miroir caramel qui est très bon. Voilà, je fais une petite déco chantilly, puis je mets des pistaches décorées comme vous voulez. Mais essayez-les, vous ne le regretterez pas. C'est de vrais entremets, surtout la mousse mocha avec le caramel. C'est trop bon. Et comme je vous dis, pas trop sucré. Et ça passe très vite. إن شاء الله جربوهم. هاني كملتهم وعاود حطيتهم في الكونجيلاتور، وبعدين جبتهم زينت بالشانتيي وبحبات بيستاش، وزينوا كما تحبوا يعني وش كان عندكم. أنا دائما نزين بحاجة اللي عندي. وراهم ان شاء الله ديروهم لضيوفكم او في مناسبات، راهم يعجبوا الكل. ذوق لذيذ وراهم راقيين. وانا نحب هذا لي زونطرومي، وكل مره ندير واش يجيني في راسي. يعني انا من كما تعرفوني ما نهزش وصفات الغير، او نحب نبدع. ولا تنسوني بالدعاء
ان شاء الله تجربوهم تصوروهم ويعني ديروهم لعائلتكم راح يعجبوهم. هاهم كي لما كملتهم حاجة روعة وذوق جميل وحاجة راقية لتقديم الضيوف. تشوفوا الداخل مع ذاك الكريم الكراميل يجي هايل. استودعكم الله الذي لا تضيع ودائعه. وفي وصفة أخرى من وصفاتي إن شاء الله. À bientôt mes chers amis pour d'autres recettes, d'autres entremets. Inch'Allah. À bientôt. في لقاء قريب إن شاء الله.